السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک اسے ٹیڑے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبائیسو، پھر کریندے ہیں ولاگ شروع۔ تساں دوستو ݙیکھسو اتھاں مال، ݙو چھوہر نہ آئے ودن، اتھاں مال چھیڑی ودن، کوئی کانا کشے، تہاکوں اتھاں جاہ دا وزٹ کرویساں، تساں ساݙی ویڈیو دے نال رہسو۔ ݙیہدے پئے وے نا، اتھاں ہݨ مال چھیڑیا ودے، جیڑھے اس مال دے مال کیا کراں، میکوں تاں ویڈیو بھراݨی نہیں ݙیندے، درکائی ودن۔ ہݨ کیا کریجے، اڄ تاں ولاگ میکوں لڳدے بݨدا ہی نہیں۔ ہک تے تساں سپورٹ نہیں وے کریندے، ولا اوݙوں سبسکرائب نہیں وے کریندے، کتھاں ویڈیو بݨنی ہے؟ ساݙی ویڈیو دے نال رہسو، جیویں کریسوں کوئی نہ کجھ ماحول ضرور وکھیسوں تہاکوں۔ حال دا جڑی کیا کریندا ودا ہیں؟ ہاں، میکوں حال حوال نہیں، میں کیمرہ آن رکھساں تے جا ڳالھیں سݨدا رہساں، میکوں صرف حال حوال توں ݙتی رہ نا۔ تہاݙا حال حوال ݙیسے، بھیݙاں کتھوں آندے نہیں ہے؟ آیا۔ بھیݙاں کھوہ چوں کڈھیاں دے۔ تہاݙا حال حوال ݙیسے۔ حال ݙسیسے، کلو کپاہ دا ہووے، جیڑھا او وٹا ہوندا نی، کلو وٹا ہووے، کیڑھا وزن تیز تھیسی، کیڑھا ڈھیر وزن تھیسی، حال حوال ݙیسے۔ وزن برابر دا ہے، اوویں سخت زیادہ وٹا تھیسی۔ اچھا۔ وٹے دا وزن زیادہ لڳسی، جیڑھے ہتھ نال چا کے ݙیکھسیں، اوویں ہے برابر وزن تلیا ہوئے، کلو اوہے کلو۔ اچھا، توں بھی ٹھیک ہیں۔ توں حال حوال ݙیسے، تیݙی کیویں صلاح ہے؟ کلو جیڑھا ہے نا، ہاں۔ او ٻہوں وزنی ہے۔ کلو وزنی ہے؟ ہاں، برابر رکھو چا۔ ہاں۔ اوکوں کپاہ کوں جیڑھا پاݨی پوسیسو، ہاں۔ او وزنی تھیسی۔ جیڑھے سکی ہوسی، او برابر ہوسی۔ پچھے کلو دے برابر ہوسی کپاہ۔ برابر۔ جیڑھے سکی ہوسی۔ سکی ہوسی برابر، اے پوسیسیں جیڑھے او وزنی تھی ویسی۔ اچھا، اچھا، بھائی، میں کہنا کلو وٹے دا ودھ ویسی کپاہ کے۔ کپاہ ودھ ویسی کلو کے۔ اوہی کلو ہووے، میں تہاکوں، تساں ݙوہائیں کوں ݙساں۔ اوہی کلو ہووے، کپاہ دا ہی کلو ہووے، برابر تھیندن اللہ دے بندے۔ تہاکوں اے تک اچھی لڳی ہے تاں ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ تب تک کے لیے دیجیے اجازت، پھر ملیں گے نیکسٹ ویڈیو میں۔ اللہ حافظ۔